بسم الله وكفى سلام الله عليكم مدن ايال امروين دعال لدى ادون كميل والبو اتكا جوكتان كسو دوان ورباهنتي نيكوبها ودي ساوثن ميديا كوبريشن اللوصا قابية اس ام سي ازغو اسكبارو بح اما قال هذا مقدشو وحالو قد لي ويل دالي راه او اسكولي اه ويل كاسي وحاد دلي عيدا مدي اريتريا لغو ساو توبري او مركاسي ودفران اي عيدا مدى سمادام انت بدن الله بيك صدو عبسي فربضان اي قبان والدولة دا حسن شيخ محمودنا اي دون اي سئين اي ليسو ستحدر لي اي كمران ودوينك هذا رصاص اي فرين وحا يكون عدي ويل ان رجينا اي ان او دقين اي حافظ دا او دوين او كم اي دا حافظه دنگوت اي دولة دا صوماليا اي لهايد اي لطاب صدي كدبنا وحا هلوان اي سكود ديين إن أي قبطان عيدا مداسي هذا بقى مركي الله إسكود دي إن لقبطانا قرمت أيهي دالبادين إسقويس كفقحنا رصاص تسيداسي أيهي وغشان قرطي مقالة مقدشو ديك مدى أفقوي يا عالش بيها إنت أود حيسي قبل كشب الله وسميلان ديل قرصون أيها كدعي مالمي لصور دافي قبل غروب هذا غبر هدان دهو سي غروب كنو قطي سوال باد اسوي ديني سان هويني غروب عرور هاي ستا ايه اللي قد لي انت اوضح حيسا افقو يي عيلاش بيها هل كالديارات دي هاد دكور اي كو صور دعضي او عانك اهي ميلكو ادن غبر داسي وحي كسو جيدا قبيل كاللو يقن ابا جبيل اما ابا جبيل مالها او كتر سن ديجل او مريفله بغدي اغاسي او ديغله يبريري لكن عيلاشا بيها ايي دغنيد markii hore nimba guursaday hal cunug bay u dhashay sida sirdoonka u xaqiijinayo way kala tageen kadibna waxa guursaday nin kale oo shan caruur u dhashay caruurtaas oo kala ah saddex wiil iyo waliba laba gabdhood waxaana la sheegay in ay kala tageen maran dheeray ninkeeda adaba ninka waxa la sheegay inuu abgaal yahay مرنا waxaa la sheegaa in uu yahay hooyadiisu xawaadle abbihiisana mawlad inuu yahay oo xalwa boqolsoon meel la yiraado uu ka shaqeeyo hadaba ninkaasi caruurta ay u dhashay baa la sheegay markii ay kala tageen kadib gabadhaasu inay soo aaday degmada afgooye ee alaab u soo qaaday oo ehelkeedu wax ka dagan yihiin markaas kadibna waxa weeye ninkii inuu ka soo daba baxay ee furay deetana gabadhii oo meeda la arkay sida la sheegay cidda dishay ilaahay baa og laakiin mooto bachaatle oo u dhashay digil aw mirifle raxweyn maylan ayaa qaaday kadibna gabadhii marka uu qaaday uu ka cararay baa la yiri ninkii marka dabagal lagu sameeyay oo la soo helay wuxuu tilmaamay gabadhaasi inay mootada ka dhacday sidaasi ay ku dhimatay buu sheegay baa la yiri meeshaasi mugdi baa ku jira gabadha xabad laguma dhufan midi laguma dhufan sida muuqanaysa gabadha waxaa lagu dilay jug baa loo dilay waxaad moodaa in wajigeeda lagu garaacay maarkayse laamiga ayaad moodaa marka ninkii mooto bajaajla wuxuu yiri baa la yiri gabadhaan waxaan dhiibayaa magteedaan dhiibayaa haddaba su-aasha isweydiintale waxaa weeye ninkan gabadha magteeda inuu dhiibo maxaa dusha ka saarahaya hadduusan isagu dilin oo mooto bajaajlaha ah shaki marka waxaa jira la yiri ninkii furay gabadhaan oo ka daba baxay markay baxday in ninkan mooto bajaajlaha raxweynka ahaa in ay u heshiiyeen oo meeshan shirqool uu jiray saasaa la sheegaa gabadha magaceeda waxaa la yidhaahdaa aaisha cusmaan cabdi ayaa la yidhaahdaa ama si kale haddaan u dhigo caasha cusmaan cabdi sandheere mayow ayaa la yidhaahdaa waa la yaqaanaa waalidiinteeda waa la yaqaanaa walaalaheeda macnaha dad la yaqaana ayaa dhalay waa gabar reer bariire iyo awdheegle ah oo maarkayse ceelasha biyaha gobolka shabeellaha hoose ee maylan degan haddaba dhacdooyinka noocan way ku soo badbateen maarkayse dalkeennii soomaaliya maanta warbixinta waxaanu xoogga saari doonaa sarkaalkan idiin muuqanaya waxaa weeye mid ka mid a tiirarkii gobolka gedo ee maylan ama shacabka haddii aan dhahno may iyo maxaa inta degan indhihii
قبل كجدا أيوها كورنيل محمد أويس كورنيل محمد أويس هدي دريدي سيلدونيو رحوين بوكان شيء وانين قبتي أما بقرتو يدي جواوين أولا شيء رير لوق هدى ضدك رير قدو اي كجي فانو أها حوي رقي تركي جانا وحكوصو برطي إتوبيانا توبرا أذا كوصو قاطي دولو إلا إلول كان قدو رقي الشباب ينبديد أو دن حوي كحريبو أها قدو حتى ماشا ومرايو شباب كوسكو ما دي جرين إنا يمينا وديغان جدك نين لغا عبصدو جيسي أه او قبل كا او دن لغا يقانو او نين كرميت أه إلهي عزيي او حد موقتاي جيسي نمدا حتى معني داد كوي كليه داد با إلهي معني وجيغو دو حصارا كرام قوني أه او ماركي سيل هو جان سميدا عيدا مدو ويش علايين نين وحاوي دقال لدى أد ويقانو أها نين ماركي سي عدوغا ماركي سي اسلاماركي جبيو أها إسبارادا إسبارب بدن مبجرتي لكن نمان كان ماركي سي نبديد كشباب كا هذا بولا ليال شركال كان قد شي قواوين والا شرقالي شرقال بقى لقود دلي ساقال إلا باتن ساعدود مدى كدو أيان وقت قليني شرقال كدل كان كورنيل محمد أويس إنا مالكو صوحب صنو وانا كو صوحب صني كورنيل محمد أويس او قد شاينين قواوين ساقال قبتي ديقل يمرفلا او ميلان والا شرقالي شرقال كيسين عدة كدن بيسيبان إذين شيقي نهدي إلهي وكرع لنقضو شرقال كيسي وحاكا دنبيي دمو الجديد حسن شيخ محمود إيا مهد صلاة با قعانت الدنبي إسكالها قعانت هورانا وحاكا إسكالها سبدح نين أيا إسكالها أو قد شيء مريحان هذا أنا ماركي سي عبد فضو مهد الله لكن قبل كده إن لقود حجران إذي شيقا يا نما إدهان ماركي سي معنيه لبالي أو MRA لو يقانو او مريحان ان رجينا ايو او حسن شيخ محمود او صومك عاضي ابان دولها اما طليكو حيقينك قيبتا افرطان اي سدحات لغا صور ديگاي او احمد مدوبين اي اسكو حريهين او اي وضا شقيان او حسن شيخ دوان او صومك عاضي هورتا ننكاسي اي قورتا اسو قلي ننكان ننكان كورنيل محمد اويس waxaa uu ahaa taliyaha ururka 82-aad ee qaybta 43-aad uu ahaa waxay iskula dhaceen ciidamadii gedo laga qaadayay oo gorgor xasan sheekh maxamuud uu yiri iyagii ee gaadiidkoodaba halay in soo daabulo xamar halay ii keeno uu yiri ayuu diiday ninka diidana ciidamada in la qaado oo xamar la geeyo ayuu ahaa kornel maxamed aweys waxay isku dhaceen marka ninkan xasan sheekh uu soo magacaabay oo ma arkayse axmed madoobeena la shaqeynayo axmed madoobe iyo xasan sheekh maxamuud iyo maad salaad ay u soo dirsadeen in gobolka gedo lagu qabsado ciidamada lagu laayo lagu burburiyo oo ma arkayse axmed madoobe gacanta lagu galiyo gobolkan gedo horta ma arkayse macnaheedu dadkii hortaagnaabu ahaa ninkan akadeemigu ahaa ciyaar ciyaar ma ahayn ha أكاديميك علوسوا إلهي أو نحريستي معني دادكو عسكر كوري كيهين طليال كوربي كيهين لكن نين كان نين لو أويي بوها مريحانك عطا أويي ديلي مريفلو أويي ديرت ماشا دقان أويي سي ما أركي سباشان هذا أويي سي كل لو أويي شعب كو نان أي أويي لكن والا شرق أولي ما لنتي أربعة أهيت لصورنا في مانتو وأحد أيو أدر دار مي عيدة مضى wuxuu ku yiri ciidamow ciidamow yaan la idin kala furfurin buu yiri qabiil qabiil baa la doonayaa in la idin kala furfuro waa markay isku dhaceen kadib labaalahaasi nimanka laga geli waayay gobolka gedo waay oo markayse mahad salaad iyo markay macni mahad salaad xitaa meesha tagay raggii xiray waa ninkan qabiil qabiil yaan la idin kala furin buu yiri adinka walaala ah in la idin laayaa la rabaa ciidamow ciidanka aad bay ugu kalsoonaayeen كورنيل محمد أويس إلى يوم نحرسته. بفهم إيسا روندو آدي روندو دا مركو آدي هبين كي أردن إساقو روندين آية وأمنيغ الشعب كسوق آية حردي تانجيه دا إيالان
أما دبابات كأيالان أمني جودة بقول كيبا بقول أسرية هاي مجال هذا بلد حاو صبح مركو جارك كي ما دي وصاحر ودي صار وتجديد كيس الدجال يا سرير تسامين هذا الله وحري حرا أمني جودة للسوقي دولة دي ملتري يا نين كان الله بعبد بلاي صار وتبنان حتى شبابكو إيك عرريان مينا أن أولي كرين بل كورن حرا دي بيت الأمان كأهي إن سرير تيسي بركين تمينا لوغو حيرا كورن ما لوغو دح جرميا ما لوغو دح جرميا شرقال كاسي ما وحد إيشيغي سا شبابا مينا سوقا دي حرا دا كاني ماني إيشيغي هذا ما فهم إيسا نين كاسي وحا شرقال كيسي كسو شقيي قعان تكوري حسن شيخ محمود مدحويناها صوماليا إيا مهد صلاة تليها النساء نينك علي قاف يا نينك رير ويليان ديري لبدا ساكسو شقيي اي عير يا احمد مدوبي قعانت كرواي قعانت هوسنا وحاوي محمد تهليل بيحي او قلنا شاي مريحان او اساقو هادا معني قلقدود كسو جيدو او لا شقيسنا اي نمان كان دمو الجديد او سراكيش سرقولا اي مع وسليد كدر سمي يا نينك اللي يرادو لبالي او اساقونا اباندولها ورك لو ديباي افرتن قيبت افرتن معني قيبت افرتن سدحات او ان رجينا يو قبيلكيس انو مريحان يحي انيغو بقولكي بقول ما هوبو لكن لبالي قبيلكيس لا ويديو ان نين لا يرادو عبد الرشيد اندكوري اما اد او تقانان عبد الرشيد جنن ايا ديلي نين كان لبا سيا لو ديلي marka laba ujeedo aya lo dilay mareexaanku waxay u dileen hal ujeedo حسن شيخ محمود يا مهد صلاة يا أحمد مدوبنا هل أجيد كلي أدلين كو حسن شيخ محمود أحمد مدوبي يا نك اللي يرادو مهد صلاة وحي أدلين إن قبل كجدو أي قبصدان يجا أي جعنت كل جان أي باب إيان أي جميستان شعب كجدو إميلان قدر كاسي سجا وافهمتي waye maadaama ninkan ciidamadii uu hor joogay gorgor iyo hala soo raray markii la yiraahday ninka diidanaa in la saxiixa ninkaanu aha maya taagna ciidankan ciidan walba gobolkiisu jooga xuduudan ilaalinayna sabab aan macni aan xamar u aadno xamar ciidamada way joogan ma jirtu laha ninkan damul jidid toos bay u target gareysteen nimankan mareexaan maxay u dilanaayeen waxay u dilanaayeen nimankan mareexaan بوسكا أوركا سديتن لباتن سديدات بيكا دلانين جاكادا يكا دلانين وحي لدورين جاكادا نين مريحانا إنو تغو أوركا سديد لباتنات ما داما نكا نين ديجل إميرفلا غوبل كأت وغم مغضاء أها هذا إيوغو مريحان كا إيوغو نحساب وحي كجرتا إن غوبل كأوردن إيوغو أي مانج غريان منافقات با كجرتا أنيغا شعب كمريحان كأوردن ما عيناي لكن وحان كوضا قبل معني قبل كجدو وحال بيجري آلت جوبا وباي بقول يجدو واي مريحان مد جنين مركي اللي بيجري قبل كاس دقل مرفلة وادوكتي شلا السود جي وحن ولا جدا سياد برا قبل كان يجسومان مركي إني من كان قبل كأردن إن يجو كتليان إن نين دقل مرفلة دقل مرفلة وان ولا شنا ينان ويكون هايان وان اسلام هاي بيكو شيغايان ايغانا شرق ولاي ديغل امريفلاها ايغا ديلاي نين والبا ديغل امريفلاها معني مدح كور اسو قادو وي ديلايان وي شرق ولايان منافقه دودا اه نينكا مريحان نينكا هويا عاينايو او هبل مريحان وتا هويا ميشان لوغو ماعايو هداد فكرد هيسيد انغا وخ دليل ان كينينا نينكا وخا ديلاي تحليل بيخي او مريحان ديلاي وخا ديلاي نينكا لا يرادو labaale oo aan xaqiijin karin inuu mareexan yahay in kale gacanta fulisay waay gacanta dambara waa xasan sheekh maxamuud iyo mahad salaad iyo ahmed madobe waay ninka ogaadeen oo reer xirsi ah iyo ninka la yiraado mahad salaad oo reer weeliye dheere ah iyo ninka la yiraado xasan sheekh maxamuud oo cali gaaf ah gacanta kore ee dilka fulisay waa iyaga gacanta hoose ee fulisayna waa general taliil biixi oo mareexan ah oo taliyaha ciidamada lugta ku magacaaban iyo ninka labaale oo aan mareexan inuu yahay in kale aanan ogeyn oo xasan sheekh iyo ay soo magacaabeen hadda oo
أباندولك قيبت أفرطان إسدحاد لغاد ديجي ينين لي رادو عبد الرشيد جنن اند كوري أو فرماجان الله دقاشنا مر أحمد مدوبة لا شقينا يي مرنا وحاوي أحمد مدوبة انكسو قوستي يري مرنا حمر لغوحري مرنا واقو بحصدي لي يري أيا كدن بي محي انتاس أسامينا يان وحي انتاس أسامينا يان أو يقول تلقلين فيري ننكي رير أحمدنا إياه قاد دي لهدوغو ننكي رير أحمد بكال كوكا مريحان كلا ديجري ننكي مريحان بكال كوكنا إياه قاد دي لي دي الكيسي أحمد مدوبة إياه ما هات صلاة إياه كما مرنين حقيقة هو مريحان كقير كميدنا إياه قاد دي لي شرقولي هذا ما فهم إيسا مركا محي قد لها إياه مركا إياه قوحي قد لها إياه ديك موينكا هذه ما أنت تولوينك لحسابي مريحان مينورتي وكيا مرك إلهي هم الله الله هذا ما فهم إيسا سي أسو سيقايين بردو بي مادين سي أسو سيقايين باردري مادين قيب بي دقين سي أسو سيقايين لو قيب دين عدقين الله ري مركا قول كي إيكا قدوميكا ديك موينك إيكا هذا ما فهم إيسا سراكيش ديقل إمرفل قول كا مچارتي قوة ديقل إمرفل هذه تولوينك ما أنت لحسابه بقول كيف سجاشن وديل أو مرفلوا هدي ديان كله حساب بقول كيف سجاش مشارتي ضدك وديل إيه مرفلة هدنا ساس أي تاي يجي وحيدون ين إني كوماند جريان كومانديرن إني كوسميان شعب كم ريحان كورن معنا أنا نايو لكن وحوي نمن سياسيا مريحان كاستوسينا إني يجو تليان قبل كجدو إني يجو كلية وتليان مرك الشرقال بيسمينا يان انت يسود دولان توس ام اللين ايان معني نينكي با معني اكاديميك هلا شرقوله اسلا تبطوا